شہ بلوچ قوم ءَ گزارش ایں کہ شما مطلب ایش ایں کہ سوشل میڈیا ءِ تہ ءَ ویڈیو گندت، ایشاں اگنور مہ کنت، اے یکے درداں، اے یکے ہما تو گوشت کنے کہ پکارے پہ شمئے خاطرا شمئے دیما کہ سر بی، شما ایشرا اگنور کنت، شما ویڈیو ءَ سلائیڈ کنت، ویڈیو دیما برت۔ اے ویڈیو دیما برگ ءَ نہ، کم از کم آئی دردا گوش دارت، ہمے ویڈیو ءَ شیئر کنت، ہم شما ثوابے کٹت۔ السلام علیکم بلوچ قوم، من محسن عزیز اور اے ٹائم ءَ تہ ما اتکگ یک مریضے کرا۔ ایشی مریضی ایش ایں کہ ایشی دل ءِ ہم مسئلہ ایں، ایشی ساہ ءِ ہم مسئلہ ایں، اور شہ مچاں ٹوئیں گپ اے ٹائم ءَ تہ پریشی ایش ایں کہ ایشی شتا اترا شہ سرکاری ہسپتال ءَ اتنا اترا چیک اپ نہ کنائینتگ۔ اے ٹائم ءَ تہ گوں ایشی دوا ءِ گرگ ءِ پیسہ نیں، دوا ءِ گرگ ءِ گوں ایشی پیسہ نیں کہ مطلب اے وتی انچکا ہما کہ ساہ ءَ روت و کہ انسان ءِ ساہ ءَ روت و کہ ہما پہ جوانی، من خاطرا گوں ما ریکویسٹ کو گوشتے، مطلب شمئے نیمگا ہر چیزے بوت کنو، اما مطلب ایش اما چی کرتا نہ کناں، اما ہمے ویڈیو صورت ءَ تا شما ہمے پیغام ءَ پہنچائیناں کہ بھئی اے ٹائم ءَ تہ اے مریض ایں اور ایشی مطلب ایش کہ گسے حالات و آ وڑ نہ کہ اے ویڈیو جوڑ کنگ ءَ مطلب ایش پریشی ہمینکا مشکل ایں کہ شہ حدا زیات کہ ما ویڈیو تا گپاں بیان کرت نہ کنی۔ اے ٹائم ءَ تہ اے کپتو تی گوارے گسا، نہ دوائی است، نہ صحت است، نہ اے مطلب ایش کہ بیوہ است۔ اے ٹائم ءَ تہ اے شہ ہر نیمگا پرشتا۔ تو اے ٹائم ءَ تہ مطلب ایش ایشی تعاون ءِ اپیل کرتا۔ تو شہ بلوچ قوم ءَ گزارش ایں کہ گوں ایشی تعاون کناں۔ من رابطہ نمبر ءَ، ایزی پیسہ نمبر ءَ، بینک اکاؤنٹ ءَ ویڈیو تہ مینشن ءَ کنی۔ پرے گوارے خاطرا گوں شما ہر چینکا بوت کن، 10 روپی بوت کن، 50 روپی بوت کن، شما وتی کوشش ءَ بکنت، بوت کن پریشی ہما دوا ءِ و پریشی ہما زندگی ءِ کہ مشکلات آں، آ تا حدے تک مطلب ایش ایں کہ حل بہ بیاں۔ اور باز باز مہربانی شمئے، ہر کجا و بلوچ بہ بیت، آباد بہ بیت۔